ido y ahora no os ayudo más. Más tarde, ahora que se va a creer que no quema de más. هل شيء تو دی ہے ماشو کو یہ سچ ہے ہاجا ہمسا کافی کوری اتو کا اترا شان لا یار ہے تھاس کو نا ایلو ہم کو تات نا اوا کیا باشے اوتن تن چترو جولانی نا باشے تے باشے اون ہن سی مکرش یار ای بلا یوں لتا شرانا تا گم بوجو چھانر تا تا چوبا و مایو ہاں جولان دا اوشتن جلی سو کنا مشو میکیو قادر خان جو ہے اچھا ای ما تات دی باشیا کوشی وا تات دی ما سوت تات گینی نا کھا باشیا کو اچھا اے ہما واسطے شیرین بھائی کیا مو خاندانی تان اے بابا ما سات جو نہ ہوتا وا جی اس ما بارو شی نا اچھا تا واس شیرین کی وجہ ہے خاندانی تان خاندانی ای عاشقی لو دو ما دی دی عاشقی لو کی تو عاشقی عاشقی کنا نتا عشق جنار نسائی نگان وری علی ہے گان وری علی رنی ہے ہے اس پہ کوار شی ہے کوار ام امشتا اسین نو اصل ہے گان رکو کوار گنا اب اتا شی رے یار ہے ہائے اس کو دے لو دے کہ انسان مجھے کہوا کہ اس پیدا اس کو اب اتا لو دو نہیں اتا لو دے ہے ارتا گلا سو اور ایسا سو بو ہے ہس دیا تھرے دو یار اب تا لو تا اس کو را جاگ دوئی کے مو اس کا سے کہ واہ ویس کے نہ اس کو سر چنی لین اس کا جاتا گو تم ما نے مگم حقیقت شیر رنا ہس ور انسان وہ ضرورت اگو اس کا غی پوشی نو خدا ر تو نو ما تا اب تا چ چھ تان تان تم ما نے مگم حقیقت شیر اس ما نے حقیقت مگر حقیقت شیر ہتا ہوں رکھو ہمو گون ریکو نہ بوما ہے کی چھ شیلی رہا وای ما چھ شیلا ما استاد چھ چھ کو سر نہ بو یار تو مو منے حقیقت اشی تو مو منے کم حقیقت اشی عشق انسان بو ضرورت گویرن عشق انسان بو ضرورت گویرن اس کار غیر پوشی نو بو خدای رو خدای کی اپاشی نو کی خدای پوشی نو بو خدای کی پشتن تکیہ دیرا خدای غای پا بو ہے عشق بے غیر نو عشق یو شو انسانو عشق کی نو ہے جہاز کا سے کو نو عشق کی نو ہے تو ماشتی کو نو سوال لفت کا حاصل ہے نس نس یہ ہے ہر کو سن بو مگر ہتن ہتن ہا بو تن ہا تن ہا تن ہا تن ہا تن ہا ہے شا بس تن ہا تن ہا تن ہا وے نا ہن سے ہلو دت کی مطلب تم مجھے عشق شے پونگاو راز اس پر چے گیان شروع تا کو سیک شلی تا لودیک شلی تا انداز کیا ہے دس نا نا ہر دی فاد کو تیرے را ہر حد کو تے لے رہا تو دو دن دان نو سرا زبے چھو تو کو کو اس لو پوشی و تو کو تے لے دا عورت تا ارمان ارمان بے چھو دوستی مان لا پھرار معلوم ہے کہ جدائی ہو تیرے دو بنا سا کو نو رے تو جدائی کان دے یوسا دے ریا ماں کو دوست پیار ہوا جو جو اج وین مش نہ برا اے وا جان جا جا اج وین وی کا فرشت تے دیا شاو بیتی اے تا سے باغا اینا کیا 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 ہے ہر سے ماواری کو تیرے سے تا کیا بان کو ماواری کی کہہ رہا کہ اسے باغا او مت نشان دے دیا کیا نشان دو عورت اسو عورت سپنا دس پاس صفنا اسو کو کوسا نایا اس دوری ہسان ہاں ہدی ما خوش دار بلا اس پتہ کو نور یی دری تا تا شو کرو ہتاں دے دا بیت نا گلیو نا مجھے نا بگیا شیر مثلا ہیا ہن سے پایا گوا ہیا سنگر دی ہیا ایکٹر دی بیکو ہیا مطلب جام ہتا نا تقریبا ایو با جو 4 سال وا گج پارما ہن چنگ تک تی موشوا پا پار وقت نو میں ہنی راحت مشکل نہ ہے اگے کی بوٹ کھے ہے تا بوٹ رش پتا تے ہی کارپٹ پہ سیا تو ہر مو ہی گیا تھکا دینا ہے کوچی تے نو ویلی گلے صحیح ہاں چتا بوخا ہش نو کرے نا درو درو نا بھائی کیا انسان مجھے البت عشق نو شو کورا نا وحش اوت کورا آہا ہش کور کرے کہ شاہ رخ خان تے کیا انا بوخش ہاں
نلا تت شهر خان کتر اوشتای ات وات شهر خان هاي صف هم ات متا جنی ات شهر خان ری جنی چتر رو دی وای شهر خان رو جونی من جوانی نه جام منا گل اکبر گل اکبر اما تروی نما بعدی له تما گل اکبر نه شهر خان رو شن ارتا گو ها تروی نما بعدی له شهر خان هر مت را برنی کنا ہے تا شهر خان اکشن کرو شام فور مولڈ برنی ات تما بڑا شیر یو شام نه شیر جا شیر جا وای ایلو نو سخت لزم نہ کنه ایلو اتا تما اوا تا جن لوز مو شان ایو اوت را کیار تیم کیار نو ای ساحل ساحل ہائی کیس کو جس تا ہا اے موش اے ہے ساحل نو را شنا وا کیچ بخت ہائی دوبیا کرو کرو شتم نا دوبیا پنجابی جس ڈاک جس بٹمین ہسے گیا ما چس لے رہا وا وکڑا کی چٹا دوبیا ما برا تام برا سکو ما کوئی تا تا اسی ڈاک گیا ما سمسا کو پک کو تا ما تا ایان شافی کو تا ترا باغتم دالان دی جنگار ہتی دا کو ہسے ہتا دالو تو راستے بارتے نو ہتی سولو دون دی نیم ڈاک گیا اسے پنجابی اتا اچ کو اس کو کھوس تو مختو لیتا پھک پوری با ما وان پیشیت خا پیشیت دیلا آرمی والا ایبر کوئی تا دوبی شتا کوئی تا توی سیما وای سیو صاحب اچھا تو الٹیمیٹ نے کہ اس کو کس لیے جلے دوبی رون یہ کیا بولے اے میرے سہار لگا تے ہم چترالی ہم گنڈو نہیں جیسے کیچے کھایا واس گنڈو رکو بہت رہتے تو بارہاں بھائی ہائی دے ہوش تے جس کو کون کھلا سن تو غیرت من غیرت تے بہادری تھا مو مجھے ٹپ کیا ہے غیرت دے لایا دنیا ہی نہ رہا یہ لو گراؤنڈ نہ جنالیو تے گراؤنڈ ہانی رویا سنی کنا ای زمانہ ہے ٹھیک ہاتے زمانہ ہر گانے ہے زمانہ ورنہ اے باپ سا انعام نہ دو میں سا چھتراری اے باپ مختہ کار میں یعنی یار سپاد اس غلط لا ہے غلط نا اسے لو اس نا چھترا غریباں غریب مار کے اخنا لا غریب ہاش غریب کنا پیسہ شی کے خرچہ کرو کو نو غریب کنا دی غریب کوئی بس ہے سوتا جشین مان جشین ہران جشین غریباں ہے افغانی چمپلانس کا سینن اس پا ہاش کی کینی کی دی پوزیشن سہیلا سہیلا یار اچھی اس پر مطلب پاس میں کہ اے اس پر چتر رو کہ ارتی کی مگا اس پر خالص سکو نو کسین 10 12 لاکھ روپے بلڈنگ تان شین تا دی بلڈنگ شی ہورو دی ما دی ہائی دی کولا دی نا برا سفلا ہتا غریبا ہوا سنی کہ کراچیو نا بوجی انالیش جاب دی ہتی ریا سنی کہ روی ہے ہتا تا غریب دی تکچہ بھی غریب بوسن ہرا مطلب کہ ہنستا ما دوت چاپوتی نو جتی اوا دیان جار کوم وسلا درت شینی ہای کورا دیک بابا چترار دیک بابا چترار ایوالیا کی چای پیرا ایوالیا گنا ایوالی ہرا بوران ایو چای پیرا ہو ہاش کی اخنو موش بیوران تا سورا دوسی اینو کونی کیا نا دیک ہاں تا کا ویز کیا کیا ویز کیا مان گول اکبر اسپاتی کیا ہاش شیک نا دیک بیکو سب کو اسپات چترار کی چچان اوا چترار ما سما ٹرک شینی سوان روگی شینی سوان موٹی شینی فٹ ٹوٹل دی ہت کپ شاورو نے صاف چتراری ہوا موٹر سائیکل ار گن ہوستا فٹ چتراری ہیں کیا ہے مان چتراری اس جی جی اس پا کو پ تی فقا اس اس سیما سارا نا دا یہ مسئلہ ہے کہ جوبو پیسہ تی جوبو پیسہ ہنے کو ہر دن کو نہیں ہاس بوئے لگا ہاس بوئے ہاس بوئے دی